علمی طریقه را علمی فرایض میگن. چرا؟ زیرا خداوند در قرآن وقتی که بیان کرد حکم طریقه را گفت فریضة من الله، این فرض خدا است، این حکم الله است. یعنی هر چیزی که از هم میت باقی مونده است، میت ترک کرده است، بعد مردنش باید بین وارثاش تقسیم کرده شود. اهل فرایض میگیرن. مقصد کسی که اهل فرایض نداره با بخیش اقربا عصبه به نفس دیگر بیاد، عصبه به غیر بعدا تقسیم میشود. اما همین فرض خدا باید انجام بده. تا زمانی که فرض انجام نگرفت روح آرام نمیگیره. اما ارواح دائم بیچاره همون منتظر هستند که کی حق به حقدار میرسد. عجیب یک رفتار رو داریم. هم یک دوره ای را که حیله شرعی هیچ وقت ترکش نمیکنیم. هم یک طبق گندم هم میگیریم، فردودن میگیریم، تاوش میتیم، قبول کردن به شما بخشیدن گفتن. اما طریقه ای که فرض خدا است، حتی نیمی دین است میگن. فرایض نیمه از علم دین است. حدیث مصطفی مشهود این است. اهمیت نمیده. یک زمان حقیقتا مردم کمبغل بودن، نداشتن. نام دولت شوروی. ای پدر یک کلبهک میمون، یک کلبهکی روی. خیلی میگفتن هم فرزند خوردیش در نصیب کنه، هم دو درچه بوده بخشیده. ای بچه ها اقتصادی بازرگانی شده است الحمدلله. خدا را شکر که مردم دارن یک چیزی دارن. قطعه ایشون خوری اومده همه ماشین محشر را دید، گفت ای بچه ای بنزین خرید 10 تومان شده است، این ماشین بی در راه رو. خدا را شکر، ما شکر میگه. امروز روزی نیست که دیگه بگو که خیلی فلانی در بخشیدم. اگر همون بدونه که حقش چند قای هرگز نمیبخشه. ولی حتما باید همین میتو طریقه شوند. ما اونمایی را میدونیم که مردهشون از 3 سال شده است، ولی هم از مار خلاص شدگی نیست، ولی هم دعوا و جنجال رفته است. اما یگانه راه خلاصی، یگانه راهی که برادر به برادر دشمن نمیشود، فرزند پدر سایه فرزند پدر اخچه از دیوار نمیتراشه، انمی طریقه اسلامی را انجام دادن است. اگر موافق همین رفتار نکنیم، اما خصومت بدبینی و نفرت در بین ما میمونه بچه. این را حتما باید کنیم. فرض خدایی. هر چیزی از میت مونده است طریقه می شود. اگر در زندگیش وقتی که سالم و تندرست است نگفته باشه که بعدی مردم، در زندگیش گفت که این همیره در فلانی دادم، این همیره در فلان بچم دادم، شاهدا باشن، اگر او در طریقه نمیدروید. اما چیزی را اگر نبخشیده باشه میخواد طریقه میت هست. در طریقه میت همه فرزندان حق دارند. حتی همون دخترایش که شوشو داده است خودشو فرزندان رو نبیردار شدگی هم بعضش همونو هم حق دارند. از مال پدر حق دارند. زن حق دارد. اگر پدر مادر میت زنده باشه حق دارد. یا اهل فرایض هستند. مرد مرده باشه زنش حق دارد، زن مرده باشه شوهرش حق دارد. همین حتما باید بچه‌ها انجام بگیرن. اگر کردیم امیره انشالله برکت نصرت میته خداوند در ملک سرزمین ما. نه که اگر همین اویشته که از بین رفت دیگه همین جهالت گمراهی بالای مردم مستولی میگرده. بسیار ظلمو میبینید، کورای میبینید به خدا قسم که به هیچ راست نمیره. مرده کرد خدا رحمت و مغفرتش کنه. غیرت کرد، فرزندان را تربیت کرد، کنال کرد، ای خودش میراث مونده است. آخه این طریقه معناش این است که مالی میت تلاش کنن. معناش همینه که حق به هم حقدار برسونن، با وارثاش برسن. ببینید اگر هم میت یک بچه داشته باشه، یک بچه دیگه به همین برادر و خواهر و خیش تبار دیگه یگان چی نمیرسن. غیر همین اهل فرایض دیگه به هیچ چی نمیرسن. تو همین درجه را مقام و منزلت بچه زیاده. خیلی اگر دختر باشه، یک دختر باشه نصفی مال پدر را گرفتن میتونه. دو دختر باشن یا ای دو دختر زیاد باشه، ای 3 حصه‌ش هم میگیرن. در اینجا امکان داره که مثلا با برادر و دیگرو یگان چی برسن. نه که وقتی پسر باشه یا پدر باشه، پدری میت باشه، دیگه برادرو محرومن، اونو در هیچی نمیرسن. اگر به شرط همین را رعایت کردیم، با هم مثلا هم فرزندای میت، با هم وارثای میت مال رسوده، آرام میگیره انشالله. با آسوده خواب میکنه خدا رحمت و مغفرتش کنه. نه که اگر نکردی وقتی که مال مشاع ای اون مال مشاع خیر کردن درست نیست. اگر ما بودو یگو فرزند از پول مال خودش کنه مرحمت، نه که از مالی که از پدر موندگی ای تا زمان طریقه را شود هیچ کار کردن نمیشه.
خاصتا که خدای نکرده اگر یکو فرزند پدر نابالغ باشه در بین وارثا اگر یک نابالغ باشه دیگه هیچ علاج دیگه نیست. ولی یک عادت داریم بعد جمع بشیم ما بخشیدیم اینا کمپیر اوچمون بخشیدیم. بعد میگویی که برادر اگر ما بودو همین کمپیر اوچات بگه که همین دخترک خونه نداره همه دخترش بتا تروزی میشه بری روزی نمیشه دعوا و جنجال میبردون هیچ تری بخشیدن. او وقتی که بخشیدی مولی هم موشید یا بیگونه دم که بتا تو نام گفته نمیتونی. اگر تو حقیقت هم ببخشی دیگه گفت دیگه اوخی بخشیدن دروغ های اما یا بلا کنیم که تاریکه نشوده. از همه راهی بهتر و خوبترش همیه که همون ملوی محله را بیوری بگیره تاریکه کنه حقی هر کس تعیین کنه کی چند کمه گیره بعد مرحمت کسی جوان مرد اینا میخواه حق شدن کسی بخشیدن بگیره. اما در این صورت دانسته میبخشه میدونه که چی را بخشیده است. وقتی تو دانو خدا 500,000 باشه میبخشه وقتی 30,000 و 40,000 شد کی میبخشه؟ اشکنه میبخشه. برای راهی حل همین عمل کردن با شریعت است. همین طریقه ای را که خداوند فرضش کرده است علم فرایضی را میگن همین را در جامعه جوری کردن علاجی دیگه نداره. خداوند رحمت و مغفرت کنه پروردگار در باغ‌های جنت مستقرش کنه. مخیر جوانمردی واقعی بود است همه ایشان قاری خیلی امروز قصه‌اش کرد. پروردگار اما عمل پدر و از اون بالاتر هم و فرزنده و نبی روش نصیب کنه. مثلا جای نمازی باشه وقتی مکروهی نباشه هیچ اشکال نداره. درمون هم به تقسیم اون کسی که خود از میدونه که مثلا این سجده در کلاش واجب شد اصلا یکی زن نیست به حق مال نمیبره با او خودی است که اصلا مسئولیت خانه زندگی همه در دوش مرد. مرد مهر میده مرد نفقه تعیین میکنه مرد با جای خوب تأمین میکنه همه زندگی و روزگار که در کلای مرد است از همین خاطر حق مرد خدای تعالی دو حصه نسبت به زن. اون برای که زن مقصد یک اون از خود نداره اگر در اسلام تو وقتی که در خونه پدر نفقهش در ذمه پدر نیست در ذمه برادر اون خویش نزدیکترین وقتی شوهر کرد همه همون تکلیفو در ذمه شوهر می‌گذاره. حتی وقتی که طلاق گرفت با گشت اومد او هم در ذمه مقصد هم صاحب درکش ولیش می‌گذاره و همون خاطر حق مرد نسبت زن دو برابر زیادتر است. حکمتش همین انا اولی یک قصه هست میگه حضرت امام اعظم ابو حنیفه بار در موسم حج بعد زیارت خانه خدا به مدینه منوره اومد. حضرت امام محمد باقی پدر امام جعفر صادق همون پسر امام زین العابدین در مدینه منوره بود. بعد زیارت رفت رفت از حلقه درسیش اشتراک میکرد از هر وقتی که مدینه میومد است. همون باری اول وقتی دیدش اومد زیارت کرد بعد گفت تو کیستی؟ گفت من نعمان ابن ثابت ابو حنیفه. گفت همون ابو حنیفه هستی که رأی خطا بر قول جدی ما ترجیح میتی و بر رأی خطا فتوا میتی تو همون مبتدعی. حضرت هم در روش گفته حتی جدی ما گفته رسول خدا صلی الله علیه و سلم در نظر و حضرت گفت جانم فدای خدا جانم فدای جده. حضرت جان خودت عالم زمانی در همین تقسیم میراث حقی گفت که مرد ضعیفتر است یا زن؟ گفت زن. گفت در تقسیم میراث حقی زن نسبت مرد چقدر؟ گفت نیم. مرد حصه داره زن یتر. گفت ببین که اگر من با شریعت جدید عمل نمیکردم و فتوا نمیدادم و بر رأی عقل خودم میکردم هر آینه در تقسیم میراث حقی زنک کده برابر میکردم ای مرد که یکتر. روی زنک محتاج ای دستنگر ای مشتی پر ای ضعیف ای اما ببین که من با شریعت جدید فتوا میدم هیچ جوی شک نداره که حق مرد دو برابر حق زن ای. و گفت حضرت نماز بزرگتر است یا روزه؟ گفت نماز. گفت اگر باشد من با همین زعم خودم رأی خودم فتوا میدادم
занора дар ҳолати ҳайзо заное ки намозу рӯзашона қазо мекарданд амр мекардам ки намозошона қазо мекунанд на рӯзашона аммо ман мувофиқи шариати ҷадид фатво метавам вақта дар ҳолати ҳама қоидаги намозу рӯзое ки қазо мешава намоз худ соқит мешава ба ҳами халос рӯзара мегӯм ки мақсад қазо бидорем багу ҳазрат оби манӣ гуфт наҷистара ё ки пешоб имом муҳаммади боқир гуфт ки пешоб ҳақиқатан пешоб наҷистара оби манӣ ба фарки ёбис тоза мешава агар дар либос боша масалан хишк шида боша ҳамин ранге ки лой хишк мешава ба ҳамин нукаки чиликат ба нохун мақсад медурӯшиш тозаш мегирӣ агар ҳамон хел кардиш тоза мешавад аммо пешоб агар дар либос исобат кард то 3 бор нашӯи наҷафиш ӯ тоза намешавад пешоб наҷистара гуфт агар ман ба ҳамон қавли раъи худам ки фатво медодам ҳамин касоеро ки пешоб мекунанд ҳамёро мефармидам ғусл кунанд на одамоеро ки ҷунуб мешаванд баъд мегӯяд ай пешониш боса гуфт лаънат бар ҳамин ҳасудо ки нисбати худат мақсад ба мо гафои нодурусти ноҷо оварда расонад аммо ҳамин ҳикмати ин ки мард ду баробари зан ҳақ мегирад ҳамин аст ки тамоми таклиф тамоми мушкилӣ тамоми расход хароҷот ҳама дар зиммаи мардак аст ҳамин ҳаққи мардака ду баробар зиёд карда аммо зан аҳли эҳсосот ҳамин дунёро бибине чанд нафар зан раиси давлат аст ангушшуморам ҳам дар давлатҳои масалан ғайри исломиам агар бибине бисёр кам аст шумораам касое ки раҳбари давлат мешавад ҳамин парламентҳоро бибине маҷлисҳои давлатҳоро чанд фоиша зан ташкил мешавад хеле кам астанд дидаед барое ки аслан ҳамин аз назари физиологиро бигирем мард аз зан фарқ мекунад занак бештар эҳсосотӣ аст ва эҳсос мақсад рафтору кирдор мекунад аммо мард ба мантиқу ба ақл ба ҳамин хотир шаҳодати як мақсад ду зан баробари шаҳодати як марди шуд масалан дар вақти шоҳӣ ҳазрат саллаллоҳу алайҳи васалам гуфт дар ҳадиси бухорӣ аст уриту нор фараайту аксара аҳлиҳа нисо дӯзаха нишоном додан мега ҳазрат дидам ки аксари аҳли дӯзаха зано ташкил мекунад бикуфриҳинна ба сабаби куфр шуд ва суол кардам аякфурна аллоҳ оё куфр шуд ба нисбати парвардигорат ҳазрат гуфт не якфурна алашир ва якфурна алиҳсон ино дар ҳаққи шавҳаро ҳамтари носипосӣ аслан ҳамин куфр ба маънои носипосиро мақсад кӯрнамакира меояд ино мегӯяд дар ҳаққи эҳсоне ки аз шавҳар мешавад дар ҳаққи ҳамон кӯрнамакӣ мекунад ба қадри некӣ намерасад лав аҳдайта иҳдоҳунна даҳра куллаҳ сумма раъат минка шайъан қолат мо раъайку минка шайъан қат агар як нафара мегам як зана тамоми дунёро битиш ҳамаи молу матои дунёро барош маҳайё кунед худое накарда ягон камбудӣ табибина мега пирхар ман айти хайр дидагӣ нестам чӣ кардӣ оям худо раҳмат куна ҳазрати мавлоно ҷомира дар ҳамо саламона афсолиш овардааст мега гардиҳи 100 сол занро симу зар пой то сар гирияш андар гаҳар ҷома аз дебои шиштар дӯзияш хона аз заринлаган афрӯзияш лаълу дур овезаи гӯшаш кунӣ шурби заркат шарбати нӯшаш кунӣ ҳам ба вақти субҳ мақоми шом хонаш ороӣ ба гуногун таом чандин намуд таом барош дар субҳу шом биёрӣ мева чун хоҳад зи ту ҳамчун шаҳон нори яз дориву себи исфаҳон об чун хоҳад ба ҷоми гавҳарӣ обаш аз сарчашмаи хизр оварӣ мега чун шавад аз дурия дар тобу печ ҷумла инҳо пеши ӯ ҳеҷ аст ҳечи наметавад дар чишмаш гӯядад ки ҷонгудози умргоҳ ҳеҷ чиз асту надидам ҳеҷгоҳ мо ақлому ноқисаем мавлоно ҷомӣ як бузургмард буд ҳам ин бузург дар илми шариат ҳам дар илми тариқат инами ҳазрати абдураҳмони ҷомӣ албатта ака шеразаное ҳастанд ки воқеан гили сари сабати ҷомеаанд
هیچ جای شک نیست که نمی شیر مردو هم تری شیر زنو می شود. اما اونو کم هم نادیرن. اگر بیل فرضی مقایسه شو کنی با مردها شمارشو کمتر که هستن برای همی حضرت صلی الله علیه و سلم همی چیزا گفته است. ولی نقصان دارنده آدمی که با احتیاط مقصد حکم میکنه البته که خطا و کمبودش زیادتر میشود. برای همی در شهادت دو زن حکم یک مرد. کچی توقع شهادتیشو قبول نیست نه؟ اگر 100 نفر که باشن نمیشه. حساب شهادت نمیشه. حتما یک مرد قطعیشو باشه. خوب 2 کس باشن، خوب 100 کس باشن، حتما یک مرد باید در پهلوشو باشه. فانو و افوانو و هو سیدنا و مولانا. اللهم ارحم صاحب هذا الطعام والآكلين كلهم اجمعين. اللهم وصلنا الى جميع مقاصدنا وتب علينا انك انت التواب الرحيم.